اڙي ولي داد مولا داد يار الائي ڪيڏانهن ويا ۽ گوشت جيڪو عيد جو وڏيرا ڪوئي هڪ رکندا ڦرجون ٻيا ماڻهو کڻي ويندا اسين ته غريب رهياسون گهر اڳي مينهن جهوري ڇڏيا آهن ۽ نالي لکڻ وارا به 200 وٺي ويا اسان جو نالو به ڪونه اڙي ڇورا ڇورا ڪيڏانهن ولي داد مولا داد ڪيڏانهن ته ويا اڙي هلو اڙي بابا جي بابا جي اڙي ابا ابا اهو وڃو وڏيرا گوشت ووشت ورهائي ڇڏيندا اڙي بابا هو ته اهو رکي فرج ۾ ڇڏيندا ۽ وري هتي ويٺا آهيو هڪا کڻي ويندا اڙي بابا اڳ ۾ وڃو ته سهي قبضو ڪريو وڃي جڳهه تي قانون ۽ مالڪ خرچا وٺن هينئر ئي وڃو ها ها هينئر وڃو نه پوء ڪري جلدي وڃو جلدي ڪريو ڊوڙ ڪريو ڊوڙ ڊوڙ. تارا کاء، اڄ عيد نماز پڙهي تنهنجي قرباني ڪنداسون، سڄي سال تنهنجي خدمت ڪيئي، توکي قربان ڪري الله جي راهه ۾ خيرات به ڪندس ۽ غريبن کي به ڏيندس، کاء کاء. اچو بابا اچو، در مان هونء به ڪتا ٻلا به اچن پيا، اوهان به اچو. کاء بس. من تڪي هجي ڏي. مان قربانيء گوشت وٺڻ آيا آهيون، بابا موڪليو آهي ٻنهي ڄڻين کي. هڪ هڪ گهر جا کڻي 5-5 ڪلي جا ٿالهه پڄو ٿا وڃو، اسان اڃا نماز ئي ڪونه پڙهي. ادا مولا داد ماڻهو اڃا ٻڪرو ته ڪٺو ڪونه، بابو ته اڃا عيد ئي ڪانه ٿي تيسين ٿالهه هٿين ۾ ڏيئي ڇڏيائينس. هلي اونئن ئي موچڙا کاڌاسون. ڌڻيء عيد اڃا عيد هئي جڏهن ٻڪرو ڪٺو ئي ڪونهي ته ڪٿان ماڻهو هن بيستي اونئن ئي ڪرائي ماڻهو ڇوڙايو هي ته شڪر ٿيو رسيا ڪونه ٿال پوري لائن 500 روپيا ته رڳو ٿال آهن هاڻ واندا ويٺا آهيون ڪو گانو ته ٻڌاء ته ويهي ٻڌون ٻيو ڇا ڪريون. ڪلام اهڙو ته آخري ٻڌائي. عيد ٿا ٻڌائي ٻيو نه ٻيو ڇا چئين. ها ٻڌاء. ها اجا عيد آئي ميرا يار آيا مين ڪيڪون عيد ڏيوان او سوا تنهنجي سهڻا ڪڀي نہیں دون سوا تنهنجي سهڻا ڪڀي نہیں دون رکون نه آهي ڀارت آهي حالت جا ڀرائي دوست جي ناء تنهنجي گوشت ڪڀي ڪڀي جاني نه ڪٿون آئي نه ٻولي ٻڌائي سڄي تون آئي. بابا گوشت کڻيو وڃن ماڻهو ۽ ٻه ٻه ٻوٽيون جيڪي ملن انهي لاء به ڪونهي چئي پيا گانا پيا ڳايو اوري آ جو وڃو نٿا هتي ماڻهو کڻيو وڃن ڪي وڏيرا تي ڦرجي ۾ وجهو ڇڏين ٻيو ٻوٽي ٻوٽي ٻيا کڻيو وڃن ۽ هتي هي بک ڌڪا کائي کائي مولا داد مري ويا ٿا ماڻهو قرباني ڪن نماز گهرين ٿا بابا ويا ويهڻ ڏي ڪو مو ڊرم جهڙو ڇا ڪري يار تنگ ٿي آئي اڄ هل ته ڦاهي ٿا ڪن نٿا ويهڻ ڏين ڇا ڪري هل هلون بس رسو کڻندا اڄ مرون ٿا گڏجو بس پهرين ته تون ڀائي ڪر پوء گڏجي ٿا ٻئي کائون جند ڇڏائي ٿا بس اٿي اٿي نه ٻئي ٿا گڏجي رسو ڪو کڻندا هلون ٿا بس. رسو ته ڏاڍو ڪو کڻجي. هل هل سورين جا نه ٿيون. سورين جا يا الله معاف ڪج مالڪ ڇا الله وڏو رحم ڪندو. اڙي ادا رسي ڇڄي وئي بڙيا پان لا ته موت به ڪونهي ڇا ڪر هل ته وري علي بابا جي رسي سڄي ٽٽي وئي ڇا ڪريون هل ته بابا پورا لکيل وري ان ڊرم جهڙا ان پادر لکيل هل هل پنهنجي نصيب موچڙا آهن هل ته هل هلون ٻيلي هل هي رسو ڪڍ پنهنجي فقير موت به ڪونهي هل ته هلي.